بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ و مرچی من لوٹاں ہبر بکناں لہتے سنتانی بارہ ءَ روچگی واسطہ۔ آ مردم کہ روچگیں لہتے سنت ہستاں۔ سنت معنی ہمیشی کہ رسول اللہ کتگاں، اگہ مردم بکنت آئی ثواب رسیت، آ تابعدار بی نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ اولی چیز ہمیشی سحر ورگ۔ سحر ورگ سنتے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، "تسحروا فإن في السحور برکة۔" فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، سحر بورے، سحر بکنے کہ سحر برکت ما۔ برکت سحر ہمشی علماء فرمائننت، اولی چیز سحر ٹیم پادایگ۔ اے ٹیم چونیا وت یک مبارکیں ٹیم بے۔ چیا فجر بانگا پیسر مردم وہدے کہ پاد کے، اے ٹیم یک مبارکیں ٹیم بے و اے ٹیم ءَ دعا قبول بیتیں۔ وہدے کہ مردم دعا کن، اللہ سبحانہ و تعالی اے ٹیم ءَ توار پر کن، کئے منا، کئے من کرا لوٹی من دیانی، کئے توبہ کن من توبہ قبول کناں، کئے دعا لوٹی من دعایاں قبول کناں۔ و دومی چیز ہمیشیں کہ تو نبی صلی اللہ علیہ وسلم سنت مطابق بزاں عمل کتا، وہدے کہ تو سحر ورے، سحور کنے، تو بزاں نبی صلی اللہ علیہ وسلم سنت مطابق عمل کتا، چیا رسول اللہ سحر کتا۔ و سیمی چیز ہمیشی آ مردم کہ سحر کنتے، پدا آپی وارتی نوشی، آ شدیگ و تنیگ نبی۔ و دگہ یک سنت ہمیشی دعائی لوٹگ، روچگی حالتا دعا۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا کہ ثلاث دعوات مستجابات، کہ سئے دعایاں اللہ قبول کن۔ یکے ہمشی گوشتے مسافر دعا، آ مردم کہ مسافریں دعا لوٹے، یہ دعا قبول با۔ یکے مظلوم ہے، اگاں مردم مظلوم ہے، آ دعا لوٹے، یہ دعا قبول با، واپس نہ با۔ و سیمی مردم ہماہی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی گوشتے روچگیں، روچگیں مردم اللہ سبحانہ و تعالی آئی دعایاں قبول کن۔ تو وہدے کہ روچگے، شدیگے، تنیگے، چہ اے حالتا مردم ضعیف ہیں، اللہ محتاج ہیں۔ اے اللہ ای رولیں مردم دعای قبول کن۔ و شیخ ابن عثیمین رحمہ اللہ فتوی اتکا گوشتے خاص کر دبوج نزدیکا، دبوج نزدیکا چیا اے ٹیم نی مردم خلاص سک شدیگ بی، تنیگ بی، ضعیف بی، اے ٹیم با اللہ سبحانہ و تعالی ای دعایاں قبول کن۔ مردم دعا بلوٹی وتی واسطہ، وتی جنین چکانی واسطہ، مات پتانی واسطہ، وتی مردمانی واسطہ، و خاص کر مسلمانانی واسطہ۔ ہنگیں حالتاں کہ چی ڈولا مسلمان بازیں ملکان توکا عذاب بئیگیاں، آئین سرا ظلم بئیگئیں، ظلم بئیگئیں، باید مردم وتی واسطہ دعا بلوٹی، مسلمانانی واسطہ دعا بلوٹی، دنیا و آخرت شریانی دعا بلوٹی کہ اللہ یہ دنیا شر بکن و آخرت شر بکن تے آئیے۔ و ہمیں ڈولا دگہ سنت ہمشی دبوج مردم کہ وارتیں ہلاس کنتیں، یک دعائی ہستیں، آئی بلوٹتیں۔ فرمانی نبی صلی اللہ علیہ وسلم ای دعا لوٹتا، وہدے کہ دبوج کتا، گوشتگی، "ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔" ای دعای مردم بلوٹی، "ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله"، کہ تنیگی شو و رگ و نس درو تر بیتا، چہ ہشکتا نا، انی تو مردمان کہ دبوج کو درو تر بیتا۔ گوشتے تنیگی شو و ثبت الاجر، و ثواب و مز و اجر ہستاں و باقیاں۔ و ہمیں ڈولا دگہ سنت ہمیشی کہ مردم دگرا دبوج بداں، دگہ روچگی دپا ببوجے، یعنی ثواباں بزیرے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی، گوشتے، "من فطر صائما فله مثل أجره غير أنه لا ينقص من أجر الصائم شيء۔" فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ دگرا دبوج داں، دگر دپا بوجیتیں، بزاں روچگیں تو دبوج دئے و تئی ہمیں ورگاں چہ وتی دپا بوجی، ترا ہما روچگی ثواب رساں پوریا۔ آ مردم کہ روچگیں، ہمائی روچگی ثواب ترا پوریا رساں۔ مزنیں عظیمیں اجرے۔ و پدا حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے، ہما روچ، آ روچگی ء آئی ثواب ہچ کم نہ باں، ترا بھی ہمائی ڈولا ہمینچو ثواب رسی۔ ترا بھی ہمینچو ثواب رسی۔ اے لہتے سنتاں ما بکننے روچگی حالتا۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا دوستاں توفیق بدان۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔